جیسے آتے ہیں ہمیں در پاتے ہیں چٹھی آتی ہے پوچھے جاتی ہے کہ گھر کب آؤ گے کہ گھر کب آؤ گے لکھو کب آؤ گے کہ تم بن یہ گھر سونا سونا ہے سندیسے آتے ہیں ہمیں در پاتے ہیں چٹھی آتی ہے پوچھے جاتی ہے کہ گھر کب آؤ گے کہ گھر کب آؤ گے کب آؤ گے کہ تم بن یہ گھر سونا سونا ہے کسی دل کسی متوالی نے ہمیں خط دیکھا ہے کہ ہم سے پوچھا ہے کسی کی سانسوں نے کسی کی دھڑکن نے کسی کی چوڑی نے کسی کے کنگن نے کسی کے کجرے نے کسی کے کجرے نے سکون مچلتی شاموں اکیلی راتوں ادھوری باتوں ترستی باہوں نے اور پوچھا ہے ترسی نگاہوں نے کہ گھر کب آؤ گے کہ گھر کب آؤ گے لکھو کب آؤ گے کہ تم بن یہ دل سونا سونا کب آؤ گے کہ گھر کب آؤ گے لکھو کب آؤ گے کہ تم بن یہ گھر سونا سونا ہے کب آؤ گے کہ گھر کب آؤ گے لکھو کب آؤ گے کہ تم بن گاؤ سونا سونا ہے سندیسے آتے ہیں ہمیں گھر پاتے ہیں چٹھی آتی ہے پوچھے جاتی ہے کہ گھر کب آؤ گے کہ گھر کب آؤ گے لکھو کب آؤ گے
चिंता बातों में बिगड़ना ऊपर से मोहब्बत अंदर से करे वो देवी माँ यही हरकत में पूछे मेरी माँ कि घर कब आओगे कि घर कब आओगे लिखो कब आओगे कि तुम बिना आंगन सूना सूना है संदेशे आते हैं हमें कर पाते हैं किसी आती है वो पूछे जाती है कि घर कब आओगे कि घर कब आओगे लिखो कब आओगे कि तुम
मैं वापस आऊंगा मैं वापस आऊंगा